رات دا چوری چوری لک کے چوریاں ودا کریندے۔ اے سمجھو اللہ تے بھروسہ نہیں رکھدا۔ جیڑھا منہ تے کپڑے ݙے کے مسلماناں دیاں ڈکیتیاں ودا کریندے، اے سمجھو اللہ دی ذات تے بھروسہ نہیں پیا کریندا۔ جیڑھا اپݨی سکی دھی کوں پٹواری کے مردہ لکھوا کے دھی دا حق کھا ڳئے، اے ایویں سمجھو اللہ تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا بندہ نمازاں ضائع کیتی ودے، سمجھو اے اللہ دی ذات تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا اپݨی سکی بھیݨ تے ظلم ودا کریندے، جیڑھا اپݨے پیو ماں کوں روائی ودے، جیڑھا ہمسائیں تے کیس ودا کریندے، جیڑھا بندہ دل دا پلیت ہے، جیڑھا سودی کاروبار ودا کریندے، جیڑھا حرام خور بݨیا ودے، اے کہیں شے دا مسلمان نہیں۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے سودی کاروبار نہ کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے دھی بھیݨ دا حق نہ کھاوے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے کہیں خودکشی نہ کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے اپݨے پیو کوں جائیداد دیاں دھمکیاں نہ ݙیوے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے اپݨی اماں کوں کھلے تے جتیاں نہ مارے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے مسیتاں آباد کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اڄ اے آنے نہ کڈھی ودا ہووے ہا، متھے تے وٹ نہ پاتی ودا ہووے ہا۔ اللہ آہدے تیݙا کلمہ وی قبول ہے، تیکوں روزی وی بے بہا ݙیساں۔ آخر میݙا بندہ جو ہیں، تیکوں بکھا سماواں میݙے کے گوارا نہیں، لیکن تیݙے اچ سستی ہے، تیݙے اچ کمزوری ہے۔ جے تک جیندا راہویں، میݙے تے بھروسہ کیتی رہ، وکیل میکوں سمجھی رہ، جج میکوں سمجھی رہ، عدالت میݙی ݙاڈھی بݨائی رہ، بھروسہ کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے مسئلے آسان کر ݙیوݨ میں اللہ پاک دی ذمہ داری۔ ایݙے ݙیکھو، ساݙے وچ ہر شے دا اختیار رکھݨ والا اللہ پاک ہے۔ کوئی ہے ٻیا؟ میݙی زندگی دی تقدیر دے فیصلے اللہ کر سڳدے، اللہ دے علاوہ کوئی نہیں کر سڳدا۔ میݙے ݙیکھو، ول جیندے کے ہر شے دا اختیار ہووے، بھروسہ وی ول ہوں تے پھبدا ہوندے، توکل وی ول ہوں تے پھبدا ہوندے۔ اللہ دا قرآن سݨاوݨ چاہنداں، سݨݨ چاہندے ہو؟ قرآن سݨݨ چاہندے ہو؟ میں آیات پڑھساں قرآن دیاں، تیݙا ایمان ودھسی، میکوں یقین ہے، اگر ہوسی تاں۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، تساں میں اللہ کریم دی ذات تے بھروسہ کیتا کرو، میں اللہ تہاکوں کافی ہاں۔ کیݙا وݙا جملہ ہے یار، میں اللہ تہاکوں کافی ہاں۔ ساری کائنات تہاݙی دشمن بݨ ڳئی ہے، ول وی میں اللہ کافی ہاں۔ ساریاں رڑھیں تہاݙیاں تباہ تھی ڳئن، ول وی میں اللہ کافی ہاں۔ وقت کے پہلے فیصلے نہ کر، جلد بازی دا مظاہرہ نہ کر، میں اللہ تے بھروسہ کر۔ قرآن دی آیت ہے، اللہ فرمیندے، ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ اللہ فرمیندے، اگر میݙے تے بھروسہ کریں، میں اللہ تیکوں کافی ہاں۔ اللہ پاک نے ہک ٻی آیت ہے، توں سݨدا جو لے تاں، اللہ قرآن وچ آہدے، وتوکل، آیت پڑھݨ کے پہلے تیکوں آیت سمجھاواں۔ اللہ آہدے موئے تے بھروسے نہیں کریندے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ اڄ ڳئیں توں، تیݙی پیشی 20 ݙینہہ دے بعد آئی، اینجھے بندے تے بھروسہ کر نہیں جیندے پل دا پتہ کائنی، کل وی اوندے تے موت آ سڳدی ہے۔ تیݙے بھروسے دا کیا بݨسی؟ جیڑھا مر سڳدا ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا آپ ٻڈھڑا تھی سڳدا ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا آپ بیمار تھی سڳدا ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا آپ بے اولاد ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ یا اللہ، کیندے تے بھروسہ کریندے؟ قرآن دی آیت سݨ، ایمان ودھا۔ اللہ آہدے، وتوکل علی الحی الذی لا یموت۔ اینجھی ذات تے بھروسہ کیوں نہ کریندا، جیڑھی ذات الحی ہے، تے الحی دا معنی ہے لا یموت، جیندے تے موت نہیں آ سڳدی۔ جیڑھا اللہ ٻڈھیپے کے پاک ہے، جیڑھا اللہ کمزوری کے پاک ہے، جیڑھا اللہ محتاجی کے پاک ہے، جیڑھا اللہ مجبور تھیوݨ کے پاک ہے، جیڑھا اللہ موت کے پاک ہے، جیڑھا اللہ ہر ویلے ہر شے ݙیکھݨ والا ہے، اپݨی دھی پتر دا مقدمہ اوں اللہ دے ذمے کیوں نہ لیندا؟ اپݨے ݙکھ سکھ دا معاملہ اوں اللہ دے ذمے کیوں نہ لیندا؟ اللہ آہدے میݙے تے بھروسہ کر، میݙے اتے موت نہیں آندی۔ اللہ لا الہ الا ہو الحی القیوم، لا تأخذہ سنۃ ولا نوم، لہ ما فی السماوات والارض، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما ولا یؤودہ حفظہما ولا یؤودہ حفظہما۔ اللہ فرمیندے، جیڑھا تہاݙی حفاظت کے تھکدا ہی نہیں، اکدا ہی نہیں، تساں اپݨے معاملات اوں اللہ دے سپرد کیوں نوے کریندے؟ سڄے کھٻے ریتاں کیوں ودے ڳولیندے ہو؟ اچاں جھکیاں ٹٻیاں کیوں ودے ڳولیندے ہو؟ لوکیں دے چولے تے پٹکے کیوں ودے ڳولیندے ہو؟ لوکیں دیاں ڳلیں چ پاوݨ آلیاں مڑکے آلیاں تسبیاں کیوں ودے ڳولیندے ہو؟ لوکیں دے کھنگار کیوں ودے ڳولیندے ہو؟ اوئے لوکیں دیاں ݙاڑھیاں کیوں ودے ڳولیندے ہو؟ سڄے پاسے ونڄݨ دی لوڑ نہیں، کھٻے پاسے ونڄݨ دی لوڑ نہیں، اچے جھکے پاسے ونڄݨ دی لوڑ نہیں، کہیں دی مٹی چٹݨ دی لوڑ نہیں، کہیں دے پیریں تے ہتھ رکھݨ دی لوڑ نہیں، کہیں دی ݙاڑھی ہتھ پاوݨ دی لوڑ نہیں، کہیں دے آستانے تے اپݨیاں پڳاں لہاوݨ دی لوڑ نہیں، سفر کرݨ دی ضرورت نہیں، کچاوے ٹورݨ دی ضرورت نہیں، اپݨے ٹٻر گھلݨ دی ضرورت نہیں، عزت تار تار کرݨ دی ضرورت نہیں۔ اللہ آہدے، جیڑھے ویلے میں تیݙا مہربان رب موجود ہاں، تیکوں کیا ضرورت ہے غیریں کے ونڄݨ دی؟ ہک واری میݙے تے بھروسہ کر، ہک واری میݙے تے توکل کر، ہک واری میݙے تے یقین کر، ہک واری میݙے ذمے اپݨے معاملے لا۔ اللہ آہدے، میں تیرے نال وعدہ کرینداں، بھروسہ کرݨا تیری ذمہ داری ہے، تیرے سارے مسئلے حل کر ݙیوݨ میں اللہ پاک دی ذمہ داری۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ٻولو۔ شادی تھئے ہوئے 10 سال تھی ڳئن، اللہ آہدے ول وی بھروسہ کر میں اللہ تے، جے اولاد نہیں ہوئی۔ پکی پکائی فصل تیݙی تباہ ہو ڳئی ہے، اللہ آہدے ول وی میں اللہ کریم دی ذات تے بھروسہ کر۔ جیڑھا تباہ کرݨ ڄاݨدا ہے، او دوبارہ ݙیوݨ وی ڄاݨدا ہے۔ قرآن سݨنا چاہندے؟ میری واری اکثر لوگ تھک کھاندن۔ حالانکہ میں آیا ساریاں کنے پہلے تقریباً، چلو ساریاں آلے پہلے ڳالھ تاں صحیح کائنی، لیکن مطلب تقریباً لوگاں کے پہلے آیا میں، ہک کنے پہلے آ ڳیا میں۔ چلو دعا کرو اللہ قبول کرے۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ چاچا میرے ݙیکھ، ذہن اپݨا میکوں ݙے، ذہن۔ بے شک تیݙیاں نظراں جتھاں ہن کوئی ڳالھ نہیں، اپݨا دماغ میکوں ݙے، اپݨا ذہن میکوں ݙے۔ میکوں تھوڑی دیر واسطے ݙے چا، اڳوں تیݙی مرضی ہے یار۔ میں تیݙا بھرا ہاں، میں کہیں کوں کافر نہیں بیٹھا بݨیندا۔ میں لمبا سفر کر آیا، میں ݙکھ دی رڳ بیٹھا ڳولینداں۔ تھوڑا جیہاں اپݨا ذہن تاں میکوں ݙے۔ کیا ضرورت ہے تیکوں سڄے کھٻے شرمندہ تھیوݨ دی؟ جیندے اتے بھروسے رکھی کھڑیں او ستا پئے، توں دروازے تے بھالا کھڑا کریندیں۔ جیندے تے بھروسہ کیتا وی، اوندا نمبر ملاویں، او تیݙا فون چاوݨ تے تیار نہیں۔ جیندے تے بھروسہ کیتا وی، او آپ بیمار ہو ڳئے، او تیرے نال ڄلݨ تے تیار نہیں۔ اللہ دے کریں تجربہ کر ݙیکھ، رات دی تاریکی ہووے یا ݙینہہ دی روشنی ہووے، سویر ہووے، ݙوپہر ہووے، شام ہووے، گھر اچ ٻیٹھا ہوویں، مسجد اچ ٻیٹھا ہوویں، راڑے اچ کھڑا ہوویں، جتھاں کھڑا ہوویں، ہک واری ساݙا ناں گھنݨ تیݙی ذمہ داری ہے، تے اپݨا معاملہ ساݙے ذمے لاوݨ تیݙی ذمہ داری ہے۔ اساں وکالت دا حق ادا کریسوں، تیݙے سارے کیس ساݙے ذمے آ ڳئے، اساں تیݙی کنڈ کائنا لڳݨ ݙیسوں۔ اگر ساݙے اتے بھروسہ کریسیں، اساں تیݙی عزت دے طرے ودھا چھوڑیسوں۔ کیا ضرورت ہے سڄے کھٻے ونڄݨ دی؟ ذرا گوگل تے سرچ کر، پیر ننگے شاہ لکھ۔ ایہو جیہاں بندہ آویسی گوگل تے، جیندے جسم تے چولا تے شلوار کوئی نہیں، جیڑھا ننگا ٻیٹھا ہوئے۔ انڈیا دیاں ساریاں عورتاں اوں ننگے بندے دے اتے، چوڑھے بندے دے اتے بھروسہ کر کے مراداں پوریاں کراوݨ آیاں ٻیٹھیاں ہوندین۔ اللہ پاک آہدے، تہاݙی عقل مر ڳئی ہے۔ جیڑھا اپݨے جسم دے کپڑے نہیں پا سڳدا، او تہاݙے اوچھݨ کیویں بݨیسی؟ جیڑھا اپݨا ننگیج نہیں کڄ سڳدا، او تہاݙی عزت کوں کیویں بچیسی؟ جیڑھا بندہ اپݨے آپ دی پرواہ نہیں کریندا، بولا تھیا ٻیٹھے، چھتا تھیا ٻیٹھے، پاڳل تھیا ٻیٹھے، آپے کے ٻاہر آیا ٻیٹھے، اونکوں تساں میݙے مقابلے چ کھڑا کر کے اوندے اتے بھروسے ودے کریندے ہو۔ اللہ آہدے، میں عرش تے تہاݙے اتے ناراض ہاں۔ ہیں واسطے آسمان روندے کھڑن، ہیں واسطے وسدیاں بارشاں نہیں پیاں رکدیاں، ہیں واسطے جھڑ تے بادل نہیں پئے مکدے، ہیں واسطے سیلاب دے ریلے نہیں پئے مکدے۔ اللہ آہدے، پیدا میں کیتم تے بھروسے غیراں تے ودا کریندیں۔ تیکوں صحت میں ݙتی ہئی تے علاج ٻنہیں کے ودا کریندیں۔ اولاد تیکوں میں ݙتی ہئی، اولادیں دیاں جھنڈاں توں غیراں دے اڳوں ودا لیندیں۔ اللہ آہدے، وے انسانا، کیا تھی ڳئے؟ اوں ویلے کتھاں ہاویں جیڑھے ویلے ماں دے پیٹ اچ ہاویں، تیݙیاں شکلاں بݨیندا رہ ڳیاں، تیݙا میں چہرہ بݨیندا رہ ڳیاں، روزی ݙیندا رہ ڳیاں۔ ہݨ جیڑھے ویلے وݙا ہو ڳئیں، ہݨ توں آہدیں جو اللہ میݙی سݨدا نہیں تے انہاں دی مڑیندا نہیں۔ اللہ آہدے، تیݙے جملے نال میݙا عرش ہل ویندے۔ میݙا ہیں تے میݙے تے بھروسہ کر، میݙا ہیں تے میݙے تے توکل کر، میݙا ہیں تے میݙے تے یقین کر۔ توکل کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙی کنڈ سنڄاݨ کے تیݙی عزت دے طرے بچاوݨ میں اللہ دی ذمہ داری۔ کجھ سمجھ آندی پئی؟ پڑھاں قرآن؟ ٻولو۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمایا، فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ جݙاں جیڑھے کم دا ارادہ کر ٻہیں، پہلے مشورہ کر۔ جیڑھے ویلے عزم بالجزم کر ٻہیں، ارادہ کر ٻہیں، پتر پرناوݨ دا، دھی پرناوݨ دا، فصل رہاوݨ دا، سفر کرݨ دا، عقیدے کوں سمجھݨ دا، جݙاں جیڑھا ارادہ، میں آپوں نہیں ٻیٹھا آہدا، قرآن دی آیت ہے۔ اللہ آہدے، جݙاں ارادہ کر ٻہیں، میݙی صلاح ہے، فتوکل علی اللہ۔ ارادہ کرݨ دے بعد، عزم کرݨ دے بعد، ول میں اللہ تے بھروسہ کریں۔ یا اللہ، نتیجہ کیا نکلسی؟ اللہ آہدے، جے بھروسہ کریسیں، میݙا وعدہ ہے تیݙے نال، ان اللہ یحب المتوکلین۔ جیڑھے ویلے عزم تے ارادہ کر کے میݙے تے بھروسہ کریسیں، میݙا وعدہ ہے، میں اللہ تیݙے نال محبت کریساں۔ کیندے تے کرݨا چاہیدا بھروسہ؟ ٻولو بھئی۔ اللہ تے۔ کیندے تے؟ ساݙی ٻدھی چھٹی دا مالک کوݨ ہے؟ ساݙی صحت تے بیماری دا مالک کوݨ ہے؟ ٻولیندے نہیں؟ ٻولو۔ روزی روٹی ݙیوݨ والا کوݨ ہے؟ صحت بیماری ݙیوݨ والا؟ ٻولو۔ ساݙا سارا توکل کیندے تے؟ اللہ۔ توں گواہ تھی ونڄ۔ صحت ݙیویں تاں وی راضی ہیں، پتر ݙیویں تاں وی راضی ہیں، دھیریں ݙیویں تاں وی راضی ہیں۔ اللہ، ساری بہار تیݙے نال ہے، ساݙا توکل تیں اللہ دی ذات ہے۔ ٻئی آیت پڑھاں قرآن دی؟ کجھ سمجھ آندی پئی ہے؟ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار۔ اللہ دی قسم ہے، جیڑھا اللہ تے بھروسہ کرے نا، اللہ ول اوکوں رسوا۔ جوان ڳیا ودا دریا دے پار تے پیسے مک پئن اوندے۔ تے ہک بندے کوں آکھیا سی، بندہ توں میݙا اݨ سونہاں ایں، میکوں پیسے ݙے، قرضہ ݙے، میں گھر پہنچاں، جیڑھے ویلے ٻیڑا آیا نا، پہلے ٻیڑے تے ہی میں پیسے بھیڄ ݙیساں۔ اوں آکھیا، نہ ڄاݨ، نہ پہچاݨ، نہ سنڄاݨ، میں ایویں کیویں پیسے ݙیواں؟ کوئی گواہ، کوئی ضامن؟ اوں آکھیا، ٻیا کوئی گواہ ضامن کائنی۔ اگر تیکوں گواہ چاہیدا ہے نا، یا تیکوں ضامن چاہیدا ہے، میں گواہی اللہ ݙینا تاں ضامن وی اللہ ݙینا۔ امتحان ہا یا نہ ہا اوندے واسطے؟ ساکوں جو کوئی آکھے نا بھئی گواہ اللہ، او آکھسی ڄل وے ڄل، اللہ ݙٹھا ہویا ہے۔ اللہ دی قسم ہے، ایہو جئے اوکھے جملے والے نے۔ ݙٹھا ہویا ہے۔ بندہ ݙے کوئی گواہ، یعنی بندے تے بھروسہ ہے، جیندے ساہ ساہ دا ہی پتہ کائنی، اللہ تے بھروسہ کائنی، جیڑھا اللہ موت کے وی پاک ہے۔ اللہ کیوں نہیں، بندہ ݙے۔ واہ وے چوڑھے دماغ دے۔ ایندا بھروسہ اللہ تے نہیں، بندے تے۔ اللہ دے مائیں ول در در تے کوئی جتیاں تے چپلیاں نہ مراواں، میں کوئی رب نہ آکھائے۔ میݙے تے بھروسہ نہیں کریندا۔ اختیار میݙے کن، آسمان میݙی مرضی نال کھڑے، زمین میݙی مرضی نال پئی ہے، ہوا میݙی مرضی نال چلدی ہے، ساری کائنات میݙی مرضی نال ہے، ایندا اپݨا اختیار وی میݙی مرضی نال ہے۔ تے ایندا حال ہے کہ میݙے تے بھروسہ نہیں کریندا، میݙے بندے تے بھروسہ کریندا۔ اوں آکھیا، میݙا گواہ وی اللہ ہے تے میݙا ضامن وی۔ ٻولو بھائی، ٻولو۔ چلو، ݙیکھ گھنو۔ مہمان تشریف گھنن، تساں میݙو ݙیکھو۔ ہݨ اتھاں ہݨ اسلم خان کوں اتھاں ٻلھاؤ یار، فرانی کوں اٹھݨ نہ ݙیویں۔ اے اگر اٹھی ڳیا، تیݙی خیر کائنی۔ ہاں، اڄ ݙیہدے ہیں، تیݙی ٹریننگ ہے۔ ہاں۔ میݙو ݙیکھو ذرا۔ توکل کہندے بڑا سفر کر کے بندہ آندے، ٹائم کڈھ کے، پہلے پہلے مہینہ ݙو پہلے ݙینہوار لکھی دی ہوندی ہے، وت ٻئے جیڑھے منگدن انہاں کوں نسے ݙیندے۔ اتھاں آؤں تے بندے مصروف تھی ونڄن تے توجہ نہ کرن، تکلیف تھیندی ہے۔ ناراض ہی نہ تھیوے۔ میں عرض ٻیٹھا کرینداں، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ڈاکٹر کولوں مریض او تک علاج کروائی رہندے جے تئیں ٹھیک نہ تھیوے۔ میݙی کوشش ہوسی بھئی جیلے توں ڳالھ سمجھ آ ڳئی، میں اوں ویلے ڳالھ چھوڑ ݙیساں۔ حالی سمجھ کوئی نہیں آئی، میکوں پتہ ہے۔ جے تک سمجھ نہ آسی، او تک چلدی رہسی۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ میݙا گواہ وی اللہ ہے، میݙا ضامن وی اللہ ہے۔ پرلا بندہ ایمان آلا، اللہ تے بھروسہ کرݨ آلا۔ اوں آکھے جے گواہ اللہ ہے، ضامن اللہ ہے، اے پیسے نہیں، ہݨ لوڑ ہی کائنی ٹینشن گھنݨ دی۔ جیڑھے کیس the گواہ اللہ بݨ ونڄے، میکوں یقین ہے اللہ ایجھے بندے کوں رسوا نہیں کردا۔ بندہ پیسے چا کے لڳا ڳئے، ایݙے ݙیکھیں ذرا، ݙیوے جو کریندے بھروسہ۔ بندہ پیسے چا کے لڳا ڳئے، ضرورت پوری کر گھدی اس۔ اڳلے ݙینہہ جیڑھے ویلے دریا تے سمندر دا ٻیڑا نکلدا پیا، اے پیسے چا کے نکھتے تے درکے تے بھڄے۔ ایندے کنارے تے پہنچݨ کے پہلے پہلے ٻیڑا تے کشتی نکل ڳئی ہئی۔ پریشان تھی کے کھڑ ڳیا تے اللہ، میکوں میݙی فکر نہیں، میکوں فکر ہے میݙے کیس they گواہ دی۔ اے نہ ہووے پرلا بندہ کیس they گواہ دے بارے بدظن ہو ونڄے۔ اللہ دے ناں وے کملا، جݙاں کیس the گواہ وی میں ہاں، ول اساں کمزور تاں کائنسے۔ جیڑھا ساݙے تے بھروسے کرے، اساں بھلا ٻیڑیاں دے محتاج کائنی ہوندے رہندے۔ اساں کشتیاں دے محتاج کائنی ہوندے رہندے۔ ݙیکھ تاں سہی، اساں کائنات آلے کوں سمجھاوݨ چاہندے ہیں، اساں ٻیڑیاں دے محتاج کائنسے ہوندے رہندے۔ ایویں کر، اللہ نے اوندے دماغ اچ ڳالھ پاتی ہے، لکڑ لڑھدی ویندی ہئی، لکڑ چاتی اس، لکڑ چا کے اوکوں ٹکے سی، وچ پیسے پاتن سی، وت اوکوں ٻدھ ٻدھ کر کے دریا دے حوالے کر ݙتی اس۔ اللہ دے تیکوں ٹینشن دی لوڑ نہیں، مطمئن تھی کے گھر ونڄ، لکڑ ڄاݨے تے لکڑ والا گواہ ڄاݨے۔ اوئے چاچے، او بھراوو، بھروسے اللہ تے کیوں نوے کریندے؟ نانگ تاں نہیں کھا ڳیا تہاکوں، اللہ دے بندیاں دی مٹی وٹیندے ویندے ہو، اللہ تے بھروسے کیوں نوے کریندے؟ مسیتاں ویران کیوں ودے کریندے ہو؟ اللہ اے جیڑھا نعوذ باللہ کمزور ہے، اللہ بھروسے دے لائق وی نہیں۔ کیا تھی ڳئے تہاکوں؟ جیڑھا ساݙا خالق ہا، جیڑھا ساݙا مالک ہا، جیڑھا ساݙا رازق ہے، جیڑھا ساݙا مشکل کشا ہے، جیڑھا ساݙا حاجت روا ہے، جیڑھا ساری کائنات دا مالک ہے، اوں اللہ دے ہتھ اچ سب کجھ۔ اللہ تے بھروسہ کیوں نہ کریندے؟ اللہ آہدے میݙے تے بھروسہ کر، میں ڄاݨاں تاں، میں ڄاݨاں تاں تیݙی فصل ڄاݨے۔ اے جیڑھے ویلے لکڑ ٹوری اس، اے بندہ بھالا گھدی کھڑا، ٻیڑا آ ڳئے تے پیسے کائنی آئے، بندہ کائنی آیا، ٻیڑا آ سائیڈ تے لڳ ڳئے، اے ونڄݨ پئے، لیکن وت وی آہدا ویندے، اللہ میکوں یقین ہے کیونکہ کیس the گواہ توں ہیں۔ ٹھیک ہے، ٻیڑے تے تاں نہیں آ سڳے پیسے، لیکن میکوں یقین ہے میݙے پیسے ضائع نہ ہوسن۔ اے ایویں دریا دے کنارے تے ٹردا ویندا تے اللہ دے بارے سوچیندا ویندا۔ ایویں ݙٹھے سی لکڑ لڑھدی ویندی ہے، لکڑ چاتی اس جو ارادہ کراں، اے لکڑ چاواں، چلو ٻالݨ دے کم آ ویسی۔ گھر پہنچے، لکڑ کوں ٹکے سی، پیسے ہن تے پرچی وی آئی۔ یار میں ایویں لیٹ پہنچاں تے اللہ گواہ آئی، اللہ ضامن آئی، پیسے میں اپݨے ضامن تے گواہ دے ذمے پیا لیناں، پڄ ونڄن تے ٹھیک ہے، نہ پڄن تے اڳلے ٻیڑے تے میں پیسے چا کے آ ویساں۔ اڳلا ݙینہہ تھئے، پیسے چا کے آ ڳئے۔ آہدے یار میں پچھلے ݙینہہ نہیں پہنچ سڳیا، لکڑ دا حوالہ نہیں سی ݙتا۔ پیسے لکڑ اچ پاوݨ دا حوالہ نہیں سی ݙتا۔ آکھے سی کل میں لیٹ تھی ڳیاں، اڄ اپݨے پیسے گھن۔ اوں بندے دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آکھے سی یار توں کل لیٹ تھئیں لیکن پیسے لیٹ کوئی نہیں ہوئے۔ اللہ پاک جیڑھے کیس the گواہ ہووے، اللہ اونویں لیٹ نہیں کریندا ہوندا۔ اڄاں میں گھر کائنا پڄام، اللہ نے میکوں پیسے پہلے ݙے ݙتن۔ اللہ آہدے میں ٻیڑیاں دا محتاج نہیں، میں تہاݙی بیماری دا محتاج نہیں، میں تہاݙے پیسیاں دا محتاج نہیں۔ ہک واری میݙے معاملات سپرد کر، ہک واری بھروسہ میݙے تے کر، ہک واری توکل میݙے تے کر، ہک واری یقین میݙے تے کر۔ بھروسہ کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے مسئلے آسان کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ۔ اللہ پاک تے بھروسہ اوہے کریسن جیڑھے اللہ تے بھروسہ کرݨ ڄاݨدے ہوسن۔ اللہ دے قرآن دا ٻیا مقام، وَعَلَى اللَّهِ فَتَوَكَّلُوا، اے لوگو، اللہ تے بھروسہ کرو، إِن كُنتُم مُّؤْمِنِينَ، اگر تساں ایمان آلے ہو تے بھروسہ اللہ تے کرو۔ ایمان تے بھروسہ، توکل ݙو چیزاں ہن۔ ایمان ہے تے بھروسہ ہے، اگر بھروسہ ہے تاں ایمان ہے، ایمان نہیں تے بھروسہ نہیں، اگر بھروسہ نہیں تاں ایمان نہیں۔ رب دے قرآن دا ٻیا مقام ہے، اللہ فرمیندے، إِنِ الْحُكْمُ إِلَّا لِلَّهِ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَعَلَيْهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ڳالھ تے اوکھی ہے، مثال ہی اوکھی ہے۔ میں ہتھ پہلے ٻدھیندا پیاں، ناراض نہ تھیوے۔ مہمان وی ہاں، پردیسی وی ہاں۔ گندی مثال شاید ݙے ٻہاں، تہاݙے عقل دے خلاف ہووے متاں، تہاݙی عزت تے بھرم دے خلاف ہووے۔ کتی آلا جانور ݙٹھے وے، کتی ویندی ہے یا نہیں ویندی؟ کتی کوں ٻال تے ٻلونگڑے تے گلر ڄمدن کہ نہیں ڄمدے؟ اللہ دی قسم چا کے میکوں ݙسے کوئی میݙا بھرا، کتی دا کیندے تے بھروسہ ہوندے؟ کتی کݙہیں کہیں دے در تے ڳئی ہے؟ کتی کݙہیں کہیں کولوں آس گھن کے ڳئی ہے؟ اللہ دے جانور، کتے، جانور، پرندے، درخت، سمندر، دریا، ݙینہہ، رات، سورج، چندر، تارے، تیں انسان دے علاوہ کائنات ساری اپݨے معاملات میݙے ذمے لیندی ہے، بھروسہ میݙے تے کریندی ہے۔ میں کݙہیں کہیں دے دل دی خواہش ادھوری نہیں چھوڑی۔ ہک توں ہئیں جیکوں ساریاں کے افضل وی بݨایا ہامی، توں ہئیں جیڑھا میݙی توحید کوں تار تار ودا کریندیں، توں ہئیں جیڑھا جا جا تے میں اللہ پاک دا کھندا وی ہئیں تے میکوں بھونکدا وی ہئیں، توں ہئیں جیڑھا میں اللہ دے گلے کریندیں تے شکوے کریندیں۔ ظالما، تیݙے منہ وچ زبان میں ݙتی ہئی، خلاف وی میݙے الیندیں۔ تیکوں روزی میں ݙتا ہا، بکواساں وی میکوں کریندیں۔ آسمان کیوں نہیں پھٹدا؟ زمین تے زلزلہ کیوں نہیں آندا؟ اے بندہ مر کیوں نہیں ویندا؟ اپݨے خالق دے بارے گلے تے شکوے۔ اللہ آہدے کریں بھروسہ بندیاں آلا کر تاں ݙیکھ، میݙے تے بھروسہ کر، میں اللہ تیکوں شرمندہ کراں تاں میکوں رب نہ آکھیں۔ توکل ٻئے تے کریندیں، بھروسے ٻئے تے کریندیں، گلے میݙے ولا کریندیں۔ میں اللہ تے بھروسہ کرݨ دا حق ادا کر، میں اللہ تیݙی عزت بچاوݨ دا حق ادا کریساں۔ کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے ہوݙے، کہیں ویلے ہوݙے۔ مرݨے بندہ، اللہ نے تیکوں عقل نہیں ݙتی؟ جیڑھا رب جانوریں کوں روزی ݙیوݨ تے قادر ہے، او تیکوں نہیں ݙے سڳدا؟ ساری کائنات کے تیکوں اللہ نے افضل بݨائے۔ اللہ دی توحید کوں للکاریندا ودیں۔ اللہ آہدے کیویں نہ آسمان کمبے، کیویں نہ زمین تے زلزلے آون، تیݙی حالت اے ہے، تیں ساݙے تے کݙیں بھروسہ کیتا ہی نہیں۔ ہاں جی، بھروسہ کہیں دے تے کرݨا چاہیدا ہے۔ اللہ سئیاں، تیرے کوں میں رب کے پچھداں، تساں سݨو۔ میں پچھداں، چلو تہاکوں متاں آکھو بھئی اساں کیویں پچھوں۔ اللہ سئیاں، کیہو جیہاں بھروسہ تیکوں پسند ہے؟ اللہ آہدے بھا دا چیخا ٻلدا پئے۔ قرآن ہے۔ سارا علاقہ دشمن کٹھا تھیا کھڑے۔ ہک بندہ ہے جیڑھا سارے بھروسے دیاں دعوتاں ݙیندا ودا۔ اوئے چاچا، میݙے جملے ضائع نہ کریں۔ میں تیݙے کے ویل نہیں منگدا، اللہ دی قسم ہے۔ میں تیݙے کے پیسے نہیں منگدا، اپݨے پیسے اپݨی جیب وچ رکھ۔ میݙی دعوت کوں اپݨے دماغ وچ ٻلھا۔ ہک بندہ ہے جیڑھا ودا آہدے، اوئے یارو، سارے کم میݙے اللہ کر سڳدے۔ پکڑے نے چا، بھا دا چیخا چا ٻالے نے، اللہ آہدے اوندے چ سٹݨ لڳن۔ اے ہݨے پیریں پوسی، ہݨے ہتھ ٻدھسی، ہݨے منت کریسی، ہݨے نچے تاں جا تے آویسی۔ اللہ آہدے میݙیاں نظراں، اے معرکہ پنگوڑا بݨا کے، پنگوڑے چ میݙے ابراہیم کوں ٻلھا کے، بھا دے چیخے چ دھکا پئے ݙیندے ہن۔ اڄاں بھا سامݨے کائنا آئی ہئی، پنگوڑے چ ٻہݨ والا شیر ٻیٹھا آہدا، حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ اوئے ارباب اختیار، ساری فوج تہاݙی ہے، ݙنڈے سوٹے تہاݙے ہن، بھا دے چیخے تساں جلائی کھڑے ہو، تہاݙے اڳوں ہتھ کائنا ٻدھساں، تہاݙے پیریں ہتھ کائنا رکھساں، تساں مخلوق ہو، کمزور ہو۔ میݙی دعوت ہے، معرکہ دھکا پئے ݙیندے ہن جو متاں معافی منگے، پنگوڑے چ ٻہہ کے انگلی کھڑی کر کے عرش ول، ساریں کوں للکار کے آہدا ٻیٹھا، حسبنا اللہ۔ اے پھٹے تہاݙا منہ، میکوں تہاݙی فوج دا ݙر نہیں، میکوں تہاݙے اقتدار دا ݙر نہیں، میکوں میݙا اللہ کافی ہے۔ اللہ آہدے اڄاں پنگوڑا ٹریا کائنا، ساݙی رحمت جوش چ آ ڳئی ہے۔ اساں اعلان چا فرمائے، او بھا، خیال کریں، تیݙے وچ جیڑھا جوان آندا پئے، اوندے وکیل اساں ہیں۔ اوندے وکیل اساں ہیں۔ کیا ہے یار، مذاق بݨائی ودے ہو؟ اساں ایندے وکیل ہیں، پنگوڑے چ ٻہہ کے اے بھا آلا کیس ساݙے ذمے لا گھداس۔ بھا آہدی اللہ کیا آرڈر ہے؟ اللہ آہدے بھا، تیکوں پیدا کرݨ والا میں ہاں۔ اڄ دنیا دا عجیب نظام بݨ ونڄ۔ اللہ کیا بݨا؟ اللہ آہدے بھا دا کم ہوندے ساڑ ݙیوݨا۔ اڄ اینجھا کم کر، میݙے ابراہیم واسطے سکون دا ذریعہ بݨ ونڄ، گلزار بݨ ونڄ، گلزار بݨ ونڄ۔ اللہ، تیݙے فیصلے دے اڳوں دیر نہیں۔ اگر توں آکھیں میں بھا، اگر